قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا جی لا کے اوپر مد ہے، پھر کچھ لوگوں نے اس کو لمبا کر دیا تھا، پھر سے پڑھیں، جس پہ مد ہے صرف اسی کو زیادہ لمبا کریں. جی قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أنت العليم الحكيم. إنك أنت العليم الحكيم. حكيم حكيم حكيم. إنك أنت العليم الحكيم.